اولی سر ما گوشن کہ بیڈ لک کہ سیمی فائنل، بلکہ فائنل کجا کو پوزیشن ءَ شما آئی واسطہ پش کپتے۔ تو چی سمجھے کہ تئی ڈن ءَ نندگ، دو میچ، سے میچ کہ تو ڈن ءَ نندگ ءَ اور یک کپٹنی ءِ کجام کہ ریسپانسبلٹی بنتے اور کجام کہ ذمہ داری بنتے، چہ کہ ڈن ءَ چی تو ڈکٹیٹ کت نہ کنے، انسٹرکشن دات کت نہ کنے، تو ڈن ءَ نشتگ ئے۔ اور وہدے کہ جوان بولنگ ءَ کجام ذہن کہ تئی چلیت بوت کہ سریل نہ چلگ ءَ کپتان تو، اور تو سمجھے کہ ای شری ڈیسیژن بوتا، یکی وتی ڈن ءَ نندا، دومی اور کجا رنگ کہ سنیل ءَ کپتانسی کتا، ای واقعی دل ءِ تباہ بوتا، واقعی نزوریانی وجہ چہ مرچی 122 جوڑ بو، اور چونکہ سیمی فائنل میچ یا پریشر گیم یا، اور شما 122 سر چیز کت نہ کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں ساری ما معززیں شخصانی منت تگرین کہ چہ وتی قیمتیں وہدا وت ہمے لیبانی چارگا کاں۔ چشی ابید اے سوال ءِ نیمگا من کائیں۔ بدقسمتی بوت کہ ما وتی میچ ءِ توکا سیمی میچ ءَ انجرڈ بوت، تنی وھدی منی فنگر بھی انجرڈ ہے۔ اور اے حقیقت ہے کہ ٹیم ءَ را من سلیکٹ کتا، آ 15 کے اسکواڈ ءَ را من سلیکٹ کتا، منی تبا گیشتر چلت کاں۔ سنیل احمد شریں کپتانے، آئی توکا باز کپتانسی بہتری اتکا، آئی تک ٹیم ءَ را سیمی فائنل ءَ رسینتا۔ لیکن اے بوت کنت کہ پلیئر منی تبا گیشتر چلت کت کنن کہ منی مائنڈ ہے کہ پلیئر آنا من سلیکٹ کتا بوتا پہ وتی واسطہ۔ کہ یک کپتانے سلیکٹر یک ٹیمے کہ سلیکٹ کنتے، آنی تبا سمجھی تو تبا چلت کن۔ اسپیشلی سنیل ءِ باز باز منت کہ آئی ٹیم ءَ را تک سیمی فائنل ءَ رسینتا۔ یک منی انجرڈ ءَ چہ پد یقیناً ٹیم ءَ را یک شریں حوصلہ افزائی داتا۔ ٹیم ءَ گما شتا گوں بوت کنت کہ باز کمزوری اتکگاں، لیکن اے وڑیں کمزوری نہ بوتگ کہ ما میچ ءِ ہرائینگ ءِ سبب بوتیں۔ مئے مرچی میچ ءِ گیشتر ہرائینگ ءِ سبب سنیل بلکہ نہ بوتا۔ گیشتر فیلڈر پورا مومنٹم پرشتگ ات مرچی بے ٹیم ءِ منی۔ ما ٹیم کہ اتکگ اولی سرا، وھدے کہ تئی اسکواڈ کیت، تئی اسکواڈ پورا نہ بوت را، اولی سر جڑ تمد لگی کہ تو کہ ما 11، 11، یا کہ من 10 پلیئر آں۔ وھدے کہ ٹائمنگ تئی پورا نہ بوت، پلیئر ٹائمنگ ءِ سرا پورا نہ بوتاں، تئی مومنٹم ءِ جند پوجی۔ مرچی اے ہم بوت کہ منی میچ ءِ ٹاس ءِ ہرائینگ ءِ سبب ءَ گراؤنڈ ءِ توکا بلائیں رولے پلے کن، ٹاس ہم حقانی ات، مرچی ہرچی شہید ایوب ءِ حقا بوگا اتاں۔ ہمے واسطہ آئی ٹیم ءِ لک بھی زیادہ ترا اور اے گراؤنڈ ءِ توکا زیادہ سے زیادہ لکار بلائیں رولے ہستیں۔ اے گراؤنڈ